ہاں جی، بالکل، ملک ءَ مستیں کہ یک پلوے ءَ مہنگائی ءِ طوفان برپا بیزی ایں۔ دومی استیں کہ ہما ورگ چرگ ءِ کہ ہرچی کہ ہما سامان استاں، ہما تہ غریب ءُ مزدور طبقہ ءِ قوت خریدار استیں کہ دیر بیزگاں۔ ہمشی علاوہ ہی استیں کہ اے فروٹ ءُ سبزی کہ استیں، ہما ہی ورگ لائق نہیں استیں کہ ہما مزدور طبقہ ایں، ہما نہ رہسا۔ بیا اے مئے پجی استیں کہ اے ٹائم ءَ مزدور رہنما یکے استیں کہ مئے پجی اوشتا زی ایں رضا خارانی صاحب، ما آئی ءَ جست کنوں کہ اے ٹائم ءَ استیں کہ مزدور وتی زندگی ءَ چنگا گزارگا آں۔ اچھا رضا صاحب، شما چے گوشے اے ٹائم ءَ ہما مزدور طبقہ ایں، ہما غریب طبقہ ایں، ہما وتی زندگی ءَ چنگا گزارگا ایں؟ باقی دیو ملازم استاں، سرکاری ملازم تو پریشان ایں۔ سر، اے مہنگائی دوران حقیقت ایں کہ مزدور خودکشی کنگ جوڑو بیداں۔ کہ شا گندے کہ روغن تھاندا پجدا، آرت تھاندا پجدا اور کھنڈ تھاندا پجدا، گوشت ودی اندا مزدور نہ سبزی گت کنگ ایں، نہ فروٹ گت کنگ ایں۔ اے مہنگائی دوران ہر کس وتی اقتدار مناگ ایں، کسے غریب بارا سوچ نہ جنگ ایں۔ ہر کس کا 200 روپیہ مہنگائی کنگ ایں اور مزدورانا چار نو دے ریلیف نہ دیگ ایں۔ مزدور اکھر مجبور بیدیاں، 200 کمائنگ وارو، 500 کمائنگ وارو تمہارا گوشے کہ ہواں تھاندا شے وتی چکانی گزارا کناں، وتی لافے گا کناں، چکانی تعلیمے گا کناں، انتہائی مجبور بیدیاں۔ اللہ اے گورنمنٹ واروانا اے وزیر اعظم آرا ہدایت دائی کہ تاکہ مزدورانی واسطہ ریلیف کنے۔ ہر کس مناگ ایں، شا قرضہ چکا قرضہ گرگو، غریب عوام آرا ہچی دے ریلیف نہ ملگ ایں۔ برائے مہربانی ما اپیلا کنگا کہ مزدور ایندا خودکشی کنگ واسطہ یہ تیار ایں کہ غریبانی واسطہ یہ چیئے ریلیف کنے۔ یقیناً ہما کہ استیں کہ مزدور طبقہ ایں، ہما بالکل استیں کہ اے ٹائم ءَ کسم پرسی ءِ شکار بیزی ایں۔ مئے حکومت ءَ استیں کہ چاہیے کہ استیں کہ مزدور طبقہ واسطہ کوئی ریلیف ءِ اعلان کن۔ جی۔